من شبكة أريبا. حيدر حيدر. أريبا مرحبا. مساء الخير. أهلا وسهلا، تفضل معك عارف. إذا ممكن حبيبي عندي سؤال. تفضل. عندي SIM card ابو الخاشوقه اريد اشغله ببيتنا، يصير؟ عفوا. اقول لك SIM card ابو الخاشوقه اريد اشغله ببيتنا، انا من العراق. إيه تماما، بس عفوا شو سؤال حضرتك؟ الموزع سعيد زعلان ابو تشمبر باع لي اياه، قال لي يشتغل بحمص لان شبكتهم مو كلش تفتهم. ما اعرف هو قال لي بطاقتك تمسلت لان الوضع عاوي. يعني قاضي. تمام. يعني ايه، يعني ال SIM card مالتي يعني مثل ظل مسلوع. اول ما نزلته شرد يقول لي قض القمشي لا يطيح، ما اعرف ليش. هو السكين على نفس الخط حضرتك عم تحاكيني منه؟ لا مو هذا، انا خليت له دولمه بس ماكو فايده، حطيت له عنبش وصار ملعوص. على غير خط؟ ايه حتى قد عم تحط ايه. خط شو عم يعطي؟ لا با اول ما اخلي يطلع لي واحد يقول لي قض القمشي لا يطيح. تفضل تعطيني الرقم؟ ها؟ تعطيني الرقم؟ شنو الرقم؟ الرقم الثاني، رقم لا الرقم الثاني مال اسيا سيل. هو ابو تشمبر قال لي يشتغل بحمص لان شبكتهم مو كلش تفتهم. لا سيدي كريم بيشتغل كل الشبكات ما بصير. يعني مال اسيا سيل، يعني مال العراق يشتغل عندكم بحمص؟ يعني هي عراقية الشريحة اللي مع حضرتك؟ ايه الشريحة عراقية. والله حضرتك سيدي كريم لازم تتصل بمركز خدمة زبائن العراق مشان يساعدوك. لا مختلف، لان هاي البطاقة مالتي تمثلت الوضع مالتها كلش عاوي. ايه تمام، وبالتالي حضرتك لازم تتصل سيدي كريم شركة الاتصالات عراقنا وهي اللي بتساعدك في هذا الامر. مو عراقي، مو مباوع، مو من جبت الجدر خليت له دومه ماكو فايده. حط ايش قد ما خلي عنبة يقوم يلعوص. ما اعرف قاعد تفتهم علي لو شلون؟ هو سيدي ما فهم مع حضرتك. اقول لك الدومه خليت لها عنبة قام يلعوص، قاعد يا الله شلون يا الله. اريد واحد، ما اريد واحد يترجم، ما اعرف شلون. طيب هو سيدي كان ممكن يعني حضرتك تعطي الهاتف لشخص ثاني يكون معك سوري هو يقدر يساعدك في هذا الامر. لا ما السوري ما اعرف. طيب ما في مشكلة سيدي كريم، انا ما بفهم حضرتك. okay اخي، هسه اخلي له عنبة بعد العوصه بالزايد وان شاء الله اتصل بيك بعد. نعم. اي سؤال ثاني؟ لا العفو، سؤال ثاني. اخي اخر سؤال، الوضع مال تعاوي ابو تشمبر قال لي يشتغل بحمص راسا. طيب هو سيدي كريم مثل ما ذكرت حضرتك انا ما بفهم حاليا حضرتك، ممكن بس نأجل حتى السؤال ثاني للمرة القادمة. ما اعرف هسه اخلي بالخاشوقه شوية دولمه وعنبه وان شاء الله اتصل بيك. اهلا وسهلا. شكرا.